حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائل چھ ما یوزل خوب ولیدو پا خوب کمی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولیدو ویزی دلاس نعونی ولی موروان اکرم ویما تیوی چھ رازا چھ روان شو مور سر ویما تا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چھ اے ابا بکر اگور جہنم تا ویما چھ جہنم طرف تا اکتل اس خوب دے نا خوب خوچ کم دے پیغمبر علیہ السلام بلکہ ہر یو پیغمبر چھ سوک پا خوب کی اوی نی نو دادا سی دلکا چھ دب پا وی خوان دا اولی دو دا پیغمبر پا خوب کی لی دل چھ کم دے حقا دا روخ کی دے نش نوی نبی کریم صلی اللہ علیہ وسلم را تا فرمائی چھ جہنم تا اگورا وی چھ ما اکتل نو دا گنانگارانو یو ٹولے میں پا جہنم کی اولی دو چھ دا حقی مخون دا خنزیرانو پشان دی او دا حقی خوراک چھ کم دے وینی او زوی دی او پا اور دا جہنم کے سوزی گی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی چھ ما دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نا تپوسو کو چھ اے دا اللہ رسول دا دے خلکو دا دے عذاب سبب سدے دے خلکو دا عذاب او دا سزا ولی ورکولی کی گی وی نبی کریم صلی اللہ علیہ وسلم راتا او فرمائل چھ دا حق خلق دے چھ پا دنیا کے بے علماء کرامو تا ضرر رسو علماء کرامو تا بے نقصان رسو دوی بیا بغیر دا توبین وفات شو او اس چھ کم دے پا جہنم کی دوی دا سزا دا عزت مندو پا دے خپل زندگی باندے کمونگا اتاسو سوچو کو چھ آیا زما دا خلینا یا زما دا لاسونا یا زما دا حرکات و سکنات و نچرت عالم تا خو ضرر و نقصان نرسی گی که فرس که زما دا خلینا زما دا لاسونا زما دا حرکات و سکنات و نا زما دا وینانا یا زما دا قلم دا لکلونا یا زما پا موبایل کی دا لکلونا نن سبا خو پا موبایل کی لکل دیر زیاد دی دا دینا که چرت عالم تا تکلیف و ضرر و نقصان رسی گی نو اسی نچی دا زما پا جہنم کی چکم دے ددق عذاب او سزا سبب او نگرزی گی چی سبا لدے مخ چکم دے دا خنزیر پا شکل باندی او وینے او زوے دے پا جہنم کی خوراک وی پا اور دا جہنم کی سوزے گی نو دغا سزا دے خوخ دا او کنا پا دنیا کے مثال پا تور دا صبر دے خوخ دے چی عالمانو تا ضرر و ارون رسوم زان کانٹرول کا خپل غصہ دے کنٹرول کا خپل سوچ او نظریہ او فکر دے کنٹرول کا چرتا عالم تا ستا دلاس ضرر او نقصان او نرسی گی عزت مند دا عالم مقام او مرتبہ دم رضیاتا اوچھتا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چھے النظر الى وجہ الوالد عبادت دا خپل پلار مخت قتل عبادت دے والنظر الى الكعبت المکرمت عبادت کعب مبارکت قتل عبادت دے والنظر في المصحف عبادة قرآن كريم تكتل عبادت دي والنظر إلى وجه العالم عبادة دا عالم مختكتل عبادت دي من زار عالما فكأنما زارني چاچ دا عالم زيارتكو دا عالم ملاقاتكو كونو نبي كريم صلى الله عليه وسلم فرمائي چه گویا كي دا زما زيارتكو زما ملاقاتكو ومن صافح عالما فكأنما صافحني چاچی دا عالم سر مصافحہ اکڑا دا عالم سر اللہ اسملا اکڑا نو گویا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی گویا کہ چی دا زمان سر مصافحہ اکڑا زمان سر اللہ اسملا اکڑا ومن جلس عالما فکأنما جلسنی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی سوک دا عالم سر کے ناستو نو گویا کہ چی دے زمان سر کے ناستو ومن جلسنی فی الدنیا اجلسه اللہ معی یوم القیامہ او سوک چی زمان سر ہوئی پا دنیا کی کین استو نو دا سڑے با اللہ پاک زمان سر دا قیامت پا ورز باندے کین ای الحمدللہ دا علماء کرام سر زمونگا استاسو دا ناستا دا ہم چکم دے اچت مقام و مرتبہ لری چی لکا دا دا سی دا لکا چی مونگا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم پا مجلس کین آسیو نو عزت مندو نبی کریم صلی اللہ علیہ وسلم خود دنیا نا سوار لسبین زل سوکال مخ کی تشریف وڑے دے حقا ناس تزا مونگ سر مونگ تا نصیب کی دل گرانو حقا چکم دے مصافحہ مونگ تا نصیب کی دل چکم دے گرانو دا حقی زیارتا و ملاقات مونگ تا پا دنیا کی نصیب کی دل گرانو خو
الله پاک چې کوم دی په مونږ او تاسو باندې دا فضل وکړو چې دا علما کرام الله پاک د پیغمبر علیه الصلاة والسلام وارثان وګرځول او د دې په ذریعه سره الله پاک مونږ ته دغه انعامات چې کوم دی دا راکړل. العلماء ورثة الأنبياء، علماء كرام دادا أنبياء كرام وارثان دي. عزت مندو بحر حال وقت